الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، عزیزان محترم، بزرگان ملت، ما عبدالحکیم بگٹی دبئی ملکا ٹوکا کنگاں۔ مرشی منا ادا ارادہ ایں کہ یک ہمنگیں نکتہ ء بلوچانی باروا من بیان کناں کہ مرشی آژ پیشا کوئی دے شخص ہمے نکتہ چکا نہ کپتہ، ہمشی ذکر دے کسا نہ گوتہ۔ ذلك فضل الله يؤتيه من يشاء۔ اے اللہ مہربانی ایں، ہر کسے ہر کہ داتی۔ شریعت اسلامیہ، شریعت مطہرہ، قرآن و حدیث، اے مزائیں مزائیں بے بنیں دریاں، سمندراں۔ ہر کسے کہ اے دریا اندرا ٹبیا جنت، ہماہیار موتی یے ضرور دست کوی۔ ہما ضرور نوخیں نوخیں لال و موتیاں کشتئی کئے۔ تو من دے اے سمندرارا ٹبی جھدا، گڑا منا یکے موتی یے دست کپتا بلوچانی باروا۔ آ ہمیشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ء وتی حیات طیبہ اندرا بلوچی زبان ء لفظے، بلوچی زبان ء ٹوکے استعمال فرمائتہ۔ شدا پیشا کسا اشی ذکر نہ گوتہ، سری ما ہمے ذکرا کنگاں۔ او اے ثابتیں دے صحیح بخاری آ ژہ۔ ہنچو تہ مئے سندھی برادری یا دومی قوم دے چیئے دعویٰ نہ کناں کہ نبی صلی اللہ علیہ وسلم ء مئے زبان لافا چیئے ٹوک کھدگاں، لیکن آہانی ثبوت کچائیں، پکوئیں ثبوت نیستیں، صحیحیں کتاباں ژہ ثبوت نیستیں۔ لیکن مئے اشی ثبوتا صحیح بخاری آ ژہ آرگاں کہ اصح الکتب بعد کتاب اللہ، قرآن آ ژہ رندا گڑا کلاں ژہ صحیحیں کتاب ہمشیں۔ تو ای یک ما ہمرگیں ٹوکے کنگاں، گویا کہ مئے بلوچ وابداں، ما آہاں ہاگا کنگاں۔ وابیں مردمے گرا تہ آہی سراندیا بیارے، پورائیں خزانہ ایر کنے، کروڑیں روپیاں ایر کنے، دے آہیار تہ سما نہ گفی کہ مئی گرا چیئے ایرے۔ گڑا بارے ہاگا کہ بیتہ تہ گڑا گندی، من بکو آوداں ایدا تہ مزائیں خزانہ ایرے۔ اگر اے ثابت بی صحیح حدیث آ ژہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ء بلوچی زبان ء اندرا یکے لفظ استعمال فرمائتہ، تہ یقیناً اے یک خزانہ آ ژہ کم نہ، اے بلوچانی سگر ء چکا یک تنگویں تاجے آ ژہ دے اگر دے مزائیں قیمتی تاجے ایر بیگئے، اے تاج کوئی راجے آ نہ بستہ، اے تاج بلوچانی سر ء چکا نبی صلی اللہ علیہ وسلم ء ایر کھدا۔ تہ اے سلسلہ ما عرضا کنگاں کہ سال 5 ہجری ء شوال مہینہ اندرا غزوہ خندق بیتہ۔ غزوہ خندق اشیار ہمے واسطہ پہ گوشاں کہ خندق مطلب عربی زبان لافا چری، چری یا ہمرگیں دراژیں کڈے پٹگی، ہماہیار گوشاں خندق۔ تہ اے جنگ ء موقع نبی صلی اللہ علیہ وسلم ء دشمن ء اگا چری ء پٹدہ کہ چونا دشمن ہمے چری ء درکد مگنا، ہمے کڈا درکد مگنا، باز دراژیں کڈے ء۔ چکر دراژہ؟ طول الخندق، دراژہ آ کڈے 5.5 کلومیٹر آژ دے اگد دراژہ۔ آہی پدن ہے، آ کڈ چکر پدن ہے، 4.5 میٹر آژہ۔ مطلب ہمرگا سمجھ کہ 5 گز، 5 وال آہی پدن ہے۔ عمقه، آہی جہلگ چکرا، چکر دا جہلا تا 3.5 میٹر، یعنی 3.5 گز آج دے زیادہ جہلا۔ ای ہمکریں مزائیں کڈے ء، اے گڈا ٹریکٹرے ء پٹدا۔ ہما زمانہ ٹریکٹر نیستا، ہما زمانہ ہمرگیں آلات نیستا کہ آ کوئی پٹرول ء ذریعہ گوں، کوئی دھات ء ذریعہ گوں جزے نہ، مردم آ دستا گوں کار کو۔ 1000 مردا، 1000 صحابی رضی اللہ عنہم، آہاں محنت کھدو اے کڈ چکریں مختصریں ٹیمے اندرا پٹدا۔ حالانکہ ہمکر دراجیں کڈے، ہمکر جہلیں کڈے، ہمکر پدنیں کڈے، 1000 مردم مہینہ یاد دے تیار کھدا نگنت کہ ڈگار دے کوہیں ڈگارے بی۔ لیکن تم حفر الخندق فی ستة ایام، شش روش اندرا صحابہ کرام محنت کھدو، شب و روش محنت کھدو، ہمیں چری تیار کھدش۔ چری تیار کھدش، تا ہمیں دورانا یک صحابی جابر ابن عبداللہ رضی اللہ عنہ آہیا روایت فرمائتا، روایت صحیح بخاری اندر آتکا، فرمائتے کہ من دیسا یکے کوہے اگا چردا، نی ہما کوہا صحابہ کرام کل محنتا کنگا پر بھرگا نے۔ تو عرض کھدا صحابہ کراما، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اے کوہا تو مئے سجوئیں پوریات خراب کھدا، ما اکرا د چری کڈ پٹ دو، پٹ دو، نی نیاما کوہ آتکا۔ تا گڑا ہمیں کوہ چکاش دا کافر لانگو کنا۔ تا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمیں ہتھوڑیا منا دیت۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما سنگار ہتھوڑی کہ جدت ہما سنگ پرشت و ٹکر ٹکر بیتا۔ تا حضرت جابر فرمانگے نبی صلی اللہ علیہ وسلم کہ ہتھوڑی برزا کھدا، تا من دیتا نبی صلی اللہ علیہ وسلم لاف مبارکہ را کوہ بستی ہیں شدہ وجہ جا۔ حضرت جابر فرمائنگے کہ سہ روشا دا صحابہ کراما ہدائی وردے زمبے دے نچک دا۔ سہ روشا دا لنگھنی ہمیں کڈ پٹ دے۔ تا یک طرفے آ صحابہ کرام شدیاں نگن ورگا پہ نیستیں، دومی طرفا ماشاءاللہ شش روش اندرا ہمیں چری پٹ دو مکمل کھدے۔ اے دے یک کرامتے۔ تو حضرت جابر رضی اللہ عنہ فرمائنگے کہ منا فکر بیتا کہ کوئی وردے بندوبستا کنا، نبی صلی اللہ علیہ وسلم اکر شدی بیتی ہیں کہ لاف مبارکہ را کوہ بستی آتی۔ تو گوشتی ما اجازت گتا۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، منا اجازت دے، ما کمڑو لوگ رواں۔ تا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ٹھیک ہے، ترا موکل ہے، تا لوگا برا۔ حضرت جابر رضی اللہ عنہ فرمانے کہ ما لوگا آتکاں، وتی لوگی آج پول کھاں کہ لوگا کوئی وردے، کوئی ورگے استیں۔ تو می لوگی آ گوشتا کہ 3 سیر جویں دانے استیں، جواں، ہمیں بوچویں جواں، ہمیں کہ 3 سیر دانے استیں، یک کے شنکے استیں۔ تا حضرت جابر فرمانے کہ ما وتی لوگی آر گوشتا کہ ہمیں جواں درش آڑت کاں و شنکا ما حلال کنگاں، گڑا اشی گوشت داں گراد، گڑا نبی صلی اللہ علیہ وسلم آر رو عرض کنو، بے چیئے وردے وارت، تا آہی لوگی آ گوشتا ٹھیک ہے۔ حضرت جابر کہ نی گڑتو روگ ء، تا حضرت جابر رضی اللہ عنہ لوگی آ گوشتا کہ صرف کمڑویں مردماں بیارے، باز میار، ورد کم ہے نا۔ اے موی کہ پدا نبی صلی اللہ علیہ وسلم آر ورد دے پڑ چم گفی، گڑتو مئے دے بدنامی بی، مہمان کل لنگھن بیا۔ تو حضرت جابر آ گوشتا کہ ٹھیک ہے، من نبی صلی اللہ علیہ وسلم آر عرض کنا کہ کمڑو مردم بیار۔ تا حضرت جابر رضی اللہ عنہ گڑتا، اے صحیح بخاری الفاظاں، گوشگئے ما گڑتا کہ شدگاں، فقلت یا رسول اللہ، ما شدا عرض کو کہ اے اللہ نبی، ذبحنا بهیمة لنا، مئے شنکے استا، ما ہما ذبح کدا، حلال کدا، وطحنا صاعا من شعیر کان عندنا، مئے گورا 3 سیر تقریباً جویں دان استا، ہما ما درشتو آڑت کدگاں۔ نی وڑ دا بندوبست کھدیں۔ فتعال انت ونفر معك، تد بیا چند مردم دے وری پجیا بیار، یعنی کمڑویں مردماں بیار۔ فصاح النبي صلى الله عليه وسلم فقال، نبی صلی اللہ علیہ وسلم گوانک جدا زورا، یا اہل الخندق، فرمائتے، ہرچی کہ خندق لافا مرشی موجودیں لشکر استے ادا کارا کنگائے، اشکنے جوانیا، ان جابرا قد صنع سورا فحي هلا بكم، بیائے کہ مرشی جابرا سیرے تیار کھدا، کل بیائے بروں سیر کانڈھا وروں۔ نی اے لفظ چکا سوچگی بی۔ اے لفظ چے آتکئی ایں؟ قد صنع سورا۔ سور عربی لفظ نہ، عربی اندرا ولیمہ ار گوشاں، الولیمہ۔ یا کم از کم گوشنتی محافل الزواج یا عرس گوشنتی، طعام العرس، لیکن سور نہ گوشنتی۔ اے سور چے لفظے؟ اے لفظ باروا امام بخاری آتا، وتی صحیح بخاری اندرا باب کہ بستہ، تہ ہما باب نام بستئی کہ باب من تکلم بالفارسیہ۔ اے باب اندرا ما ہمے بیانا کنگاں کہ فارسی زبان لافا کیا ٹوک کھدا۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم اے لفظ را، سور لفظ را امام بخاری آ فارسی لفظ قرار داتا۔ امام بخاری ٹوک دے صحیح ہے۔ پچے کہ شہرت والا زبان، ہماہیا کہ امام بخاری دے صحیح ہے، پدی جہان دے صحیح ہے، مشہور زبان است فارسی ہے۔ بلوچی زبان یک گمنامیں زبانے ہے کہ براں لافا بلوچ استعمال کنگ اتنتی، نہ کہ بلوچی زبان لافا کوئی کتابے لکھری ہے، نہ کہ شعراں اندرا آتکی ہے، جہان صحیح نیتی۔ ہمے وجہ ءَ امام بخاری ءَ اے لفظ ءَ را فارسی قرار داتا۔ او اے ٹوک صحیح دے استیں کہ فارسی اندرا دے کہ استیں ضیافت یا دعوت یا مہمانی واسطہ آپ کہ شے تیار کنت، آہی ءَ را سور گوشاں۔ لیکن دومی نام دے استنتی۔ بلوچی اندرا سور ہمکر کہ پکائیں لفظے سیر واسطہ پہ، سیر کانڈ واسطہ پہ کہ بلوچاں گورا دومی لفظ نیستیں، صرف ہمے یکیں لفظیں۔ تا ادا آتکی ایں سور۔ اشی ءَ کمڑو مزید من وضاحتا کناں کہ مئے مشرقی بلوچستان اندرا کوہ سلیمان ءَ سور ءَ را کناں سیر۔ لیکن مغربی بلوچستان، مکران سجویں پٹی او ایرانی بلوچستان او افغانی بلوچستان آبادی ہرچی کہ استاں آ کل سیر ءَ را کناں سور۔ تو سور اصلا بلوچی لفظے، اے نبی صلی اللہ علیہ وسلم ہمے موقع کانڈ واسطہ پہ ولیمہ قائم مقام کھدو اے لفظ استعمال فرمائتئی کہ عربی ءَ گوشنتی الولیمہ، یعنی سیر کانڈ، او بلوچی ءَ گوشنتی سور یا سیر۔ تہ اے یک لفظے است دے بالکل پکوئیں بلوچی لفظے، اور نبی صلی اللہ علیہ وسلم استعمال فرمائے تہ اے ٹوک دے پکوئیں، اشی ءَ کوئی شبہ دے نیستیں۔ ایشی طرفا شدا پیشا کسی انتباہ نگڑتہ ہمے وٹا۔ کسا ہمے وٹا سوچ کت نگوسا کہ اے بلوچی لفظے، لیکن پچے کہ من جد وجد، ہر کسے آ کوشش کتا ہماہی آ را ہما شے ملی۔ مئی کوشش بلوچانی تاریخ واسطہ پہ پولانا پولانا ما اے لفظ چکا دے کپتگاں۔ مئی سمجھا اے بلوچانی تاریخ لافا ہمرگیں شے کہ کل شیاں جو ودیک اعلیٰ شے۔ تا اے روایت اندر آتکی ایں کہ وهم 1000، نی سائیں 1000 مردار گوانک بیتہ، نی اودا چڑو یکے شنکے گراستہ و بوڑ کھدی ایں، 3 کلو جویں دان آڑتاں، 3 کلو آڑتا گوں چے بی، یا شنکے گوں 1000 مردار چے بی۔ تا حضرت جابر رضی اللہ عنہ فرمانے، من کہ گڑتگاں تو مئی لوگی گوں من زہر گتہ، گوشتی، من ترا گوشتگ نا کہ مردم کمڑو بیار۔ تو گوشگیں کہ گڑا ما حال داتا، ما گوشتا مت عرض کدگا نبی صلی اللہ علیہ وسلم آر کہ کمڑو مردم بیار۔ پر نبی صلی اللہ علیہ وسلم کلان گوانک چدا۔ تو گڑا آں دے یک مومن آئیں، مسلمان آئیں، سچائیں ضعیف آئے، گوشتی ہا چو کہ تا حال داتا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فیصلہ فرمائتا کہ ما ہزاریں مردم کاراں، گڑا ٹھیک، گڑا برابر ہے۔ تو حضرت جابر رضی اللہ عنہ فرمانگے، فاقسم باللہ، منا قسم اللہ ہے، لقد اکلوا، کہ ہما کلاں وارتا و ہرد، حتی ترکوہ وانحرفوا، کہ کلاں سیر کھدا و ہرد ہما رنگا اشتگنتش۔ آں کہ شدگنت، و ان برمتنا لتغط کما ہی، من دیتا کہ مئے ہما دیگڑا بوڑا ہما پیشی رنگا پریں۔ کوئی دے گھٹ نہ بیتا، کلیں ہزاریں نا وارتا سیر دے کھدا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم یک معجزہ ہے۔ و ان عجیننا لیخبز کما ہو، مئے آرت گل دے ہرچی کہ نگن ٹاہینتے، پدی سرات کگیں آرت ہما پیشی رنگا کم نہ بیتگا۔ رواہ البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، کتاب المغازی۔ کتاب المغازی، باب غزوۃ الخندق، حدیث نمبر 4102۔ گڑ تو امام بخاری آ، صحیح بخاری اندرا دومی کتابے و دومی بابے اندرا دے اشی ذکر فرمائتا۔ دومی ہندا صحیح بخاری آ ما آتکئی ہیں، کتاب الجہاد والسیر، کتاب الجہاد والسیر، باب من تکلم بالفارسیہ، حدیث نمبر 3310۔ ہمے رنگا امام بخاری ءَ اے حدیث دو ہندا وتی کتاب اندرا ذکر فرمائتا۔ اشیا ژہ علاوہ امام مسلم رحمہ اللہ دے وتی صحیح مسلم اندرا کتاب الاشربہ، باب جواز استتباعه غيره إلى دار من يثق برضاه ذلك۔ ہمے باب اندرا حدیث آڑتئی، حدیث نمبر 2040، صحیح مسلم اندرا۔ تہ اے حدیث ءَ ژہ ثابت بیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بلوچی زبان لافا یک لفظے استعمال فرمائتا۔ اے بلوچانی واسطہ پہ یک موتی ءَ ژہ کم نہ، یک لال و گوہرے ءَ ژہ کم نہ، بلوچانی واسطہ پہ یک خزانہ ءَ ژہ کم نہ۔ بلوچی تاریخ حوالہ ژہ تقریر تہ باز بیتگاں، کسے ءَ بلوچانی چے فضیلت ثابت کھدا، کسے ءَ بلوچانی چے فضیلت ثابت کھدا۔ مئی خیال ءَ بلوچانی کلاں ژہ مزائیں فضیلت، مزائیں شرف، مزائیں عزت، مزائیں وقار ہمیش کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بلوچی زبان ءَ را ہمے شرف عطا فرمائتا کہ بلوچی زبان اندرا یک لفظے وتی زبان مبارک سرا ادا فرمائتئی۔ امید است کہ اے موتی، اے گوہر تمام بلوچ اقوام ءَ را پسند بی و امید است کہ ما اے سلسلہ ما بلوچانی تاریخ اندرا یک نوخیں کردارے ادا کھدا۔ امید است کہ ما وہاویں بلوچ ہاگا کھدگاں۔ اللہ تعالیٰ قبول فرمائنی، اللہ تعالیٰ نیکیں عملانی توفیق عطا فرمانی، اللہ تعالیٰ قرآن و حدیث سمجھگ توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.